عزت ماب جناب مار حسنین سیال صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سامعین و شائقین حاضرین و ناظرین قبلہ واجب الاحترام شورائے کرام اور بالخصوص آج دے سپنڈال دے وچ سونی سنکھنی تے من بھامنی عوام نو السلام علیکم. میں نو انہیں معلوم ہوندہ پہ آیا کہ میں حقیقت آج پیکے وطن تے آیا کھلوتا. لمبی چوڑی تو مہید کا ہی نہیں میری کسی گل دی سمجھ آ ونجے نا تو واہ واہ نہ کر سکو تو ہو ضرور کرنی. جائز ہے نا انور بھائی. استاد الشورا مار ظفر عباس سمر تو اجازت لیندے ہویا. استاد الشورا حاجی محمد افضل ناز تو اجازت لیندے ہویا. بھائی محمد رمضان باسط صاحب تو اجازت لیندے ہویا. استاد جی اجازت ہے. حکمائی پیارے بھائی مار شباز علی ٹیپو صاحب دا تو انہوں دے نال نال مار غلام اکبر سلیانہ دا جیڑا کہ میں رد نہ کر سکیا. پترے اور شعر سننا مہربانی کرنی. میرے اللہ نجم بھائی میرے اللہ میری زندگی میں اداں جتنی باقی ہے ٹراں تیری رضاواں تے کرانے کوئی چلاکی ہے. باسط بھائی توجہ کرے سو. میرے اللہ میری زندگی میں اداں جتنی باقی ہے ٹراں تیری رضاواں تے کرانے کوئی چلاکی ہے. جے غربت ہے تو کوئی گل نہیں جے غربت ہے تو کوئی گل نہیں نبھا حسنین ویسا میں پرائے بختان دے گھوڑے تے کمیں ماراں پلا کی ہے. ایک اور کتا کہ جھک رب دی بارگاہ دے وچ جویں جھکن دا حق بندا ہے جرک ہن تاں برائیاں تو جویں رکن دا حق بندا ہے تے چھوڑ حسنین سب رنگ نور اللہ انتار عبادت دی دے چھوڑ حسنین سب رنگ نور اللہ انتار عبادت دی جو ایک جاتے تو سک جاویں جویں سکن دا حق بندا ہے. جی بہت شکریہ مولا جناب نو سلامت رکھے. ایک اور عقیدت نجم بھائی کفر کوئی نہیں عقیدہ ہے جدا لکھیا قصیدہ ہے او دی نسلاں دا کمی ہاں سناؤ ایک بات لمبی ہاں جنوں کندھیاں تے چیندا ہا تے باواں تے سمیندا ہا نبی ساڈا علی ساڈا. بھائی محبوب کفر کوئی نہیں عقیدہ ہے جدا لکھیا قصیدہ ہے او دی نسلاں دا کمی ہاں سناؤ ایک بات لمبی ہاں جنوں کندھیاں تے چیندا ہا تے باواں تے سمیندا ہا نبی ساڈا علی ساڈا. جیندی سب کہانی ہے اوندا کوئی نسانی ہے جدا جبریل درزی ہا ماں زہرا دی مرضی ہا جدا جبریل درزی ہا ماں زہرا دی مرضی ہا اوندے ورگا نہ ہویا ہے نہ کوئی حسنین ہونا ہے جڑا منکر علی دا ہے اسے بے چین ہونا ہے. ذرا نوازی بھائی انور جی بہت شکریہ مار صاحب بہت شکریہ. بہت شعر سائیں تکبر نہیں حقیقت ہے سجن جد نال ہوندے ہم کون آدھا ہے خوشیاں دے میرے تے کال ہوندے ہم. مار شباز علی ٹیپو صاحب اگر میری حاضری کوئی فرق ہوئے تو میں نے دس میں گلہ نہ لائے کہ بنیا ہی تھوں. تکبر نہیں بھائی رمضان باسط صاحب بھائی نجم تکبر نہیں حقیقت ہے سجن جد نال ہوندے ہن کون آدھا ہے خوشیاں دے میرے تے کال ہوندے ہن. اے چنگے دور بھوڑا میں کیویں حسنین آکھاں چا پرو ویلے ترے کوئی نہیں جداں لجپال ہوندے ہن. جملہ سامین میں جو نہیں تے تم ہی ہو نہیں فرق تیرے چ پے گیا ہے. نجم بھائی میں جو نہیں تے تم ہی ہو نہیں فرق تیرے چ پے گیا ہے. اعتبار میرا اسے وجہ تو چنگا چوکھا چاہ گیا ہے. کلہ میں نہیں جی مہربانی بھائی نور اکبر کلہ میں نہیں جہان آدھا حلیہ میرا بنی گیا ہے تاں بچھوڑا تینوں بھی لے گیا ہے.
हुलिया मेरा बनी गया है तो विछोड़ा तैनू भी लै गया है। ते दोड़ा जनाब दी समातां दे हवाले अनवर भाई तवज्जो करे सो कि मैनू सट गत बेशक कोई परवाह नहीं, परेशान ते आप वंजना है। बस भाई मैनू सट गत बेशक कोई परवाह नहीं, परेशान ते आप वंजना है। आज नहीं तो खरिया खोटियां दी तेन जदन सियाप वंजना है। हमलाना से जाग दियो मैनू सट गत बेशक कोई परवाह नहीं, परेशान तो आप वंजना है। आज नहीं तो खरिया खोटियां दी तेन जदन सियाप वंजना है। तो बुला ना रही नाजुक दौर ते तेरा कला जदन मिला पे वंजना है। उस दे हसनैन दी दरदा तेन कमले अता पे वंजना है। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। तशरीफ रखो भाईजान। तो चस्का ही नहीं निखड़ के जीवन दी पर जीवना पमदा होया। एडा फार हसनैन तो दरांदा पे किदे को चमदा होया। जी बहुत शुक्रिया। चस्का ही नहीं निखड़ के जीवन दी पर जीवना पमदा होया। एडा फार हसनैन तो दरांदा पे किदे को चमदा होया। बस भाई दुख अंदरों कढणों घट बाना, दुख अंदरों कढणों घट बाना। ये ख्याल भी अमदा होया उस किदे कोई आन के साईं बनना जिन मुंह ना बमदा। जिन मुंह ना बमदा होया। भाई कासिम शेर सुनिए। आले नबी औलाद अली पीर मुर्शिद सैयद गुलफाम हैदर शाह साहब दौड़ा जनाब दी समातां दे हवाले के आए पईए अपनी हर शह चाल आए। नजम भाई आए पईए अपनी हर शह चाल आए। रख जोड़ के अपनी खटियां लगी समझ नहीं अज ताईं इस गल दी तैनू कौन पढ़ेंदा है पटियां। तो रही नहीं तो अगली सही अणगिनत शहर च हटियां जिथे हासिल कुछ हसनैन ना होवे उत्थे कौन भरेंदा। जिथों हासिल कुछ हसनैन ना होवे उत्थे कौन भरेंदा चटियां। महबूब भाई जदों ढिड च घुंडियां कढ छड़ियां नहीं पता मैनू ही लग नहीं वंजना। परेशानियां मेरे चेहरे तू उस वेले वग नहीं वंजना। ते भेड़े मुंह हसनैन सियाल नहीं राणा। शाह जी जरा नवाजी भेड़े मुंह हसनैन सियाल नहीं राणा। बच भरम दी पग नहीं वंजना। इंशाअल्लाह मेरे दुश्मनां नूं लग उसले अग नहीं वंजना। ते यारी नहीं है तो जवां दा वड पिया लगता है। नजम भाई यारी नहीं है तो जवां दा वड पिया लगता है। जेड़ा दूरियां ढेर करे ना है केड़ी होई है भुल मैनू ये तो दस वदा मिलन तो देर करे ना। ते ऐलान हसनैन दी गुरबत दे, ऐलान हसनैन दी गुरबत दे वदा चार चफेर करे ना है। तो इत्थे बख्त जो होया ताई पारों मेरे नाल अनहेर करे ना है। दौड़ा जनाब दी समातां दे हवाले कि जेड़े शहर हसनैन न वंजना होवे थक पे हो तो बस चकरे ना। गला जागते हो सही कैमरे वाले लेट पर आवाज तेरी है तो नहीं तो मोड़ी नान जगा। कि जेड़े शहर हसनैन न वंजना होवे उधर राह दे पुछण दा फायदा। नजम भाई फितरंग घोलना कहीं दे दिल च इन्ने जा दे पुछण दा फायदा। तो वदा हर कोई पा तो शेर सदाइंदा है। सुक्की चाह दे पुछण दा फायदा बेलौस गुलामी सज्जण दी करके तनख्वाह दे पुछण दा कोई नहीं सुनते पे। नहीं ये नहीं सुनना। हुण मेरा दिल है मैं कि ना होर नाथ ते हो वन्या। ओ बिस्मिल्लाह भाई हक ने चुसकाना से पिछे पिछे पे हो। मैनू केड़ा पता भाई तुसां भी ओदे पिछले पासे हो। जागदे हो इस वाला से तन वर्ती गल कूड़ तो नहीं लग बने जदन जुगाड़। शाह जी बेड़ा सुन के तन वर्ती गल कूड़ तो नहीं लग बने जदन जुगाड़। पैसे की खातर बन वेंदे दाने भी ने लोग किराड़। तो हसनैन हालात का शिकवा करके हसनैन हालात का शिकवा करके रंदा अपना आप न सारे बड़े लोग हमेशा कर लेंदे ना आपू कसिया नाल कुराड़। जी बहुत शुक्रिया महबूब भाई।
تو جو کچھ ہے اپنی تھار تے ٹھیک ہے، جو کچھ ہے اپنی تھار تے ٹھیک ہے، تینوں مونج میں سکدا نیند نہیں، ڈٹھا پیر تے پائی کرماتا بیٹھا تیری فطرت صرف پسند نہیں، تو لجپال حسنین تپیڑ دے وچ دیندے قتل شریک نو وند نہیں، جڑا سجنا نال فراڈ کریں دا یہ دی سوکھی نکلدی جیند نہیں۔ جی بہت شکریہ، جی بہت شکریہ باسط بھائی۔ ہاں جی محمد افضل ناز صاحب کہ بان عادل آپ انصاف چکر چوکھا گھتیا ہے فرق میں بیلچ۔ جی بہت شکریہ بھائی نجم۔ بان عادل آپ انصاف چکر چوکھا گھتیا ہے فرق میں بیلچ، تیرا جمیں جمیں ہاتھ حسنین پہ آئے پانی آن رلایا ہی تیلچ، تو میں پابند ہاں، میں پابند ہاں تیرے وعدے آندہ، اے تردے پار حویلچ کدی ہار دی دھپ بھی نہیں لگ دی، ہون سڑدن پیر تریلچ۔ مور سنائیں ٹھٹ بڑی ہے یار، جب آئے ہو تو سنائیں سا حکم آل نبی اولاد علی پیر و مرشد سید گلفام حیدر شاہ صاحب، میرے حقیقی برادر بھائی شہباز علی ٹیپو صاحب جناب دے حکم دی تعمیل کر دیا کہ بان عادل آپ انصاف چکر چوکھا گھتیا فرق میں بیلچ، تیرا جویں جویں ہاتھ حسنین پہ آئے پانی آن رلائے تیلچ، تے میں پابند ہاں تیرے وعدے آندہ، او تردے پار حویلچ کدی ہار دی دھپ بھی نہیں لگ دی، ہون سڑدن پیر تریلچ۔ تے ایک شیر دور حاضر تے کہ ہر پاسے بھائی باسط ہر پاسے بھوک پئی نچ دیئے ودی جنن دی جان مہنگائیے، انسان انسان دا دشمن ہے، میری یہ گل سمجھ جائیے، تو بھلا تینوں کوئی میں سمجھا سکنا، چاہ ہر بشر اوقات بھلائیے جڑا ٹکے دا ہی نہیں ودا لکھاں دا بندا ہے، حسنین ہے عجب خدائیے۔ ایک مسلسل کتا باسط بھائی ادب دیتا خلاف ہے، لیکن جی نہیں میں سبق سنا کہ کیڑے منہ نال دساں شرام آندی ہے، لفظ یہ بوں پھیڑا ہے، اگر انشاءاللہ چاہتا سے واجب القدر واجب الاحترام پیارے بھائی نوید جماعتی صاحب جی بہت شکریہ، سیکورٹی انچارج مار خوشی محمد کاما حالہ شاہکوٹ، کیڑے منہ نال دساں شرام آندی ہے جڑا سجنا دا میتھے کرم ہو گیا ہے، مان جتنا یا میں نے سجنا ہوتے میرا سارے دا سارا ختم ہو گیا ہے۔ نجم بھائی مان جتنا یا میں نے سجنا ہوتے میرا سارے دا سارا ختم ہو گیا، کیوں جو دشمن دا گھر خدا دی قسم میرے لوڈے سجن دا قدم ہو گیا ہے۔ باسط بھائی جاگ دو کیڑے منہ نال دساں شرام آندی ہے جڑا سجنا دا میتھے کرم ہو گیا ہے، مان جتنا یا میں نے سجنا ہوتے میرا سارے دا سارا ختم ہو گیا ہے، کیوں جو دشمن دا گھر خدا دی قسم میرے لوڈے سجن دا قدم ہو گیا ہے، میری آساں امیداں دے صدراں دا جتھی غیراں دے سنے آیا لم ہو گیا ہے، سارے جذبات میرے شہید ہو گئے چٹے دینوں جو ایڈا ظلم ہو گیا ہے، گلہ جا جا تو سنے آئے کر دے ودن جندہ چٹکی دے وچ اتنا کم ہو گیا ہے، گلہ اپنے نصیباں دا کیوں میں کراں، باسط بھائی گلہ اپنے نصیباں دا کیوں میں کراں، میرے نالے خدا نہیں سجن کیتی ہے، ہو میں حسنین ککھاں تو ہو لا گیا، کیوں جو ڈھولا میرا بے شرم ہو گیا۔ آخری دوڑا کہ بیلی ہاؤں تے بیلی بان کے راؤ، بیلی ہاؤں ٹیپو بھائی بیلی ہاؤں تے بیلی بان کے راؤ، میرے نال نہ پاپر ویلے کائنات نو چھڑ کے پھول کائی نو تیرے نال بنایا امبیلے، تے میری سنگت حسنین ای بوٹے دا کانا نہ سمجھی عرضی کھیلے، اسی اج پھٹ گئے تا ساری زندگی وات ہو نو